مرحبا الساعة ابو هالح. مرحبا بك. وش حالك؟ تمام. مبروك عليك شهر رمضان. وانت من بركاته. يا مرحبا يا مرحبا. لا اله الا الله، زين شفناك. الحمد لله الحمد لله. حو شو توايق؟ اشوف منو متصل. خلي براي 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 وابو ابو بكر الحين. الو مرحبا الساعة. ادريبكم حملة النفرة للحج والعمرة. لا لا مكة والمدينة. يا رحمة الله بالله. وين تبى تصير روحك؟ وين بتصير؟ يا رحلة ابو خميس يسلم عليك ويبارك لك بالشهر. لا عليك ولا وين تبى تصير؟ اقول لك اسمع تقول حملة. هي بشير شو تبى؟ بصير العمرة ان شاء الله 10 رمضان بروحي ما حسي وياي. وصالح ريلي عريلك. شو بس تسوي؟ بصير اعتمر وياك. زحمة زحمة هناك. ما عليه بشلني وبشلك. بشير؟ ايه غايته. يلا.